بسم الله الرحمن الرحيم استاذ بدنوس محترم منظور پشتین محترم خلیل صاحب نصر علی صاحب محترم Cari Saheb, Ahmad Said Saheb, Samada Ji, Onera, que de muchas veces y así la persona ahora que está en Duma de O Dani que pueda pendar, se Tule, Garati, Masharon de Tan, Bolón de Tan. Harkalai, yo le doy su criaje por el programa, por el estallar, el listo de Shamel Shual, Malgarie, y que no hay que todos, Mil de Pakistán de Asad Sara, Hara Duanovis, Udala de Jaj, Udala Jalta, Udala Jalus, Udala Torres por el Terracanido, Juan Miadado, Batis Matidado, Seria Sat, de Behasei, de Besharmai, de Berlatei, de Hatar Sidalaida, de Podemos de Ren, no es de Jaj de Sarko, no por Lata Sarko, no por Nas Sarko, no Jalus Sarko, no Jalsa Sarko, Omar ये ब्याया मैं सोच पुरामन सियासत की देव सियासी वर्कर सरा वाहिद हथियार छीनी हुई आधा एहतजाज में आधा परलत में आधा जलसा में आधा जुलूस में दुदाई का हर समरा में हिस्सा सवाई हुई दाई का हर समरा में हिस्सा सवाई हुई मैं सोच में गली जीना मैं सोच में सारी जीना मैं सोच में सपोर्ट में की मैं सोच में हरकत की जका जितर से परामेश de احتجاج de حق وشن کے de دہشت گردی de مخالفات de طول وزیرستان دے پرائے جو مثال پیش آئی گا راجی کا ایک پتہ میرے لئے چونک سے اوال اوال چتا تارکٹ کلنگ دے لش کی شدات اختیار کلو خدا شی لش کی تیزی روحلا بید آغان اور اسلام ہو چھ خدا میرے لئے چونک شدائی دتا انبیر والا گوالو اوے غنباد اپنا کلے کمی Zabe pues amra bola. Zabe pues amra bola.
دارشین کی واس باندې چې زه بطور یو سیاسي ورکر نظیر وچو نو ته خدا سے حالات راگی چې دای په خپل بچو در بال لگا اته نه در په خپل بچو ورکه شوې دو دا ایسا پیرا دے شدگردی سا پتکڑی آدو دے شدگردتا دے پناویر کڑی دو دے شدگردتا دے پاکستان فوج پنڈنگا کرائی دا و در تین کے لڑی جی لکی ما راولا دو زدہ سے وید جیسا پیرا خود ملگر کیا کرا و پا در تین کی واقش ہے کہ دائی جی دائی مخالفات کل واقع ہوئی و دے دے واسطہ دے خبر بے وطلی ہوئی دا بے دے واسطہ دے وی دائی کبھی غوریا دائی دا دے دے دا دمرا خان دیو جو سوائی وی چدا او دا مدلتا دریانا قید دا خیال وی او دے پاکستان دیرا چدا کیم منسلم سیاسی کے عدادتا قید دا خیال وی چدا خبرہ میں دلتا محدود اپوتشی دا دای خان خیالی دو دا توفان او دا یر چدی دلتا اسکیم بلکرائی دا دا بے کراچائی تارا سی دا بے لاہور تارا سی دا بے چشاوزنی تارا سی دا بے پینڈی تارا سی دا بے جیسکو تارا سی دا یہ سکیم دا بالدا دا تا ہم زیدہ کیم خرالائی دا دا یہ سکیم نظر نشی بس کو والائی ملگر یہ سوچ دا پچار دا چھ بس بطور ایو فرد بطور ایو سیاسی کا کن بطور ایو معاشرے بیو اسی دین کی بطور ایو قوم بطور ایو سخل بطور ایو درخل بطور ایو اسمان بائی بطور ایو وزرسانی میشتا سا پچار دی میشتا پچار دا دی چہارا غفرد یا فراد یا گروہ چھتا شدد کو چھ بائیسی ایسے قوم میشت دینا مخیوائی ہوتی دا دے قوم بھرنا دا دے وطن بھرنا دا من میشت تخفل بھلے کی شیطا کلن میشت دیتا انتظار ہوتی احمد صحیح سے بھی خبرہ ہوکرا زبیل کو دے خبر تائید کر چھ سیاسات پہ لہار چل خدا طوفان سے بچکی یہ سے کیا نا کسیک دا وامین اکشل پاٹری سے رہتا رکھ چکی کسیک دے دیپل پاٹری سے رہتا رکھ چکی کتا جمعیت علماء سے رہتا رکھ چکی میش کو تیر وہاں شالی تلی دی چھ بچوں آئی سیکن دا دل دائی وعدہ سے وابو دو چھ دا وابو میں ہاتھ چھتا ور لائی نباید نظریات تیار چھا خپل دی سیاسات تیار چھا خپل دا الیکشن دیار چھا خپل دا دیو بل بے مخالفات یا سرکی دیو بل تا بے مقابلش سر دریا دیو بل بے تنقید یا سرکی وہ دے وزرستان دے امن کو خاطر دے لکے دے امن کو خاطر باید چھ ٹول میشک زفان وی اور ٹول میشہ خبرشہ کو جار وکی چھ وزرستان کو خورا میش وہ ہی سوراتی ہے دشتگردی اور دشتگرد نمانی وہ کشیر دارسی کریا ساتھے رواری بایسی تکوم میں میش مختی بھائی وہ بایسی تکوم میں میش ایدم مقابلہ کی دا امریکی چنو آئی کیم توفان دیر کتے دے پرا شرکانیو تو سا خلا اندازہ والا گوئی روغرائی جائے دے پراؤں تو زدے شدگردی ختم ہو اچھے بچی میں خال کی خلاف کا روغرائی وہ ہوتے دے وارن ٹیرر نو میرے کو اچھے کیم خالا کی دے خلاف جنگی دے لے گے دے جہاد نو میرے نوے سے غیر وارن ٹیرر رہ گئے جہاد مرجر سرا ہو شو دے داد انسان اکر دا خبر منی دا بندی خبر دادو شدہ جو واقع سر بیدے خبر میرا وضاحت چی امریکہ چیرہ دلتا نعمن تارو غلیوا میرا وانستان جڑاؤں کے خیال ہو دائی مختا میرا زر دیر پو تفصیل چی نصر زکا شدہ موضوع پا دیجی وہ بندی میں خبر مقصد دادا چی انوائی توفان ایدے وطن تارو غلائی دا اوال بے سیاسی ورکرون بشرون داو ٹول پو ٹارگیٹ ہوئی باید من حسن قوم میشتوس ایدہ خورش غرنا وکی دادی کئی اس میں دا اخبار کا تلو پہ اخبار سے پوست ہوا سرخیوہ چھے وہ پجاور سے دا افغانستان طرف نا فائرنگ وشو دا مادا مرسکون پشم رشو ہے نوزد پاکستان در احساس تدا پشتنا کن چھے سا پیرا خطو پورا پیرے نوستی ون ایسا پیرا خود پینڈیس پیر نوستی ون تو خود سیخ وشل آغاز کئی دی پوکمات سے روحل دا ایسی سیخ ولی دا ایسی کی مادشت گردی ارسی دا
دندن نه بعد به چپن تارگت کلیم شی خدا به تری شاست خدا خدا به تری شاست پر نوشت سه دندن نه بعد به چپن بام دما کیشی پرین یا یه ایدی بلاست جوا دندن تو پشاش پر نوشت سه می دوکا همیش شتن داده شروع که ولای دا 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 یوا و شنده خبر دو چندن میسو سلطا دخپل یوا سیاسی ورکر ملگری پشاهدات پر نسر آتیم کنی پر آوازیرستان چپودا میں مختا کیم لہر دے شکردائی تیر شو دازی کائی بے کاسیا ملک لو گابے پوس چپیا پوشایو دریوے سے بور رسا کشاما میش بے اختائی و پوزر سرا دم را سیاسی ہوئی تیرا کیو دم را سیاسی شعور اس خدا کوم شروع غلائی دا چی میش من منحسن کوم کون سیاسی جمعتینا کون وزیرستان بے اختفال شہید سرا بھی نور دی بندو اسلام سرا بھی نور دی بے دے شکردائی غندنا کو او کی میں خال کش مردہ مخلصی جواتا ہوا ہے یہ درخمان خبرہ وکلا ہے کہ کچھر دائی دے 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 جہاد نمر سین و جہاد خورہ دے دخلے ہوئے دے لشی چیدائی دے خورہ ہوئے دے جہاد کو جہاد کو لکھو جہاد کو سنا دائی دے خورہ ہوئے دے روشی سنائی تارکل سوئے ہیں نبادہ بیا پر واقع گورا بنے نمز دی مرگری ہے بدا شبایت ہار سیاسی ورکر ہار یو فرد ہار یو قوم دول وزرستان خدا شے پل کے دار سیاسی کے عداد تا مجمکتا پدا سلسلہ چیوا جرگا کریوا پارکین کے وحشے بے مش بیا ادنت پر نسکی کی و ادنت پر بیو یو لائے حمل جوڑی جی چے ادے حالاتے دے مختلوی دے پر امیر سرائیو مستقل یو پلان بھی خدا پا خیر چیوا خبرہ تکم خدا خبرہ بے ازیج ازیادہ دے مخلو چے کدے پاکستان ریاست و یاد دے ملگری شکیم دے شدگر دیے دے پدیش نے یوکا سیادا سوچوی چھے دیزی ایتے خور نبی میش دے مزاحمات دے جذبہ ختم کی دے یو فرد پشہدات بندے دے دے پتار کے کلنگ بندے یا دے یو مشر پشہدات یا دے پتار کے کلنگ بندے دے خبرہ درائی دے ذہن نہ ہو بسی دے سوچ نہ ہو بسی پہار کرشن و اسلام پہ جو دا پہار کرشن مزاحمت تا دے وزرستان دے خور ہر یو بچائی دے مزاحمت مزاحمت کو تریغ وقت پہ مزاحمت کو جی ترسے پہ رہے وہ تو آپ پر اسی نے بان نکلی ہے وہ تو نہ ملگری دے شدگر دے چکیوں بھی دائف یا وطن نہ نہیں ورکڑی ملگری ہے زب پہ خیر سے بیا یا تو سے ٹولے دیرا شکریہ دا کون اور یہ کلم چدا سوچ خدا فکر بے نغاش آئی مجھ تو جواندائی ستی دے درویش سرانی سیب پر ایو شہر اجازات تین دو خلن چھے درویش صاحبی آئی چھے بیان تورا پورتا شی نصر پوین و رنگ شی چھے بیان تورا پورتا شی نصر پوین و رنگ شی بادارا دا جنگ دے دا وطن آخری جنگ شی او چھے زون سر یوکرو او لسون سر ورکرو دا کان بلانو نشی دا بوجی بلانو شی دینا میں رنگ